بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں خوشی تھئی ہے کہ رزاق زاہد صاحب میرے ٻہوں پیارے دوست، انہاں دا میرا ڳانڈھا کم از کم کوئی 18، 20 سالاں توں ہے میرا۔ او ٻہوں اچھا شاعر ہے۔ شاعری ہک عام نہیں، شاعری جڳارے دا ناں ہے، شاعری فکر دا ناں ہے، شاعری محبت دا ناں ہے۔ شاعر او ہوندے کہ جیڑھا علاقے دے ناانصافیاں، محرومیاں اور ظلم، زلہل، اے سب کوں سمیٹ کے سرائیکی دے الفاظاں چ، شاعری دے لڑیں چ پو کے منظر عام تے گھن آندے۔ شاعر اوکوں آکھا ویندے۔ میں زیادہ ٹائم نہ گھنساں کہ زاہد صاحب کوں میں ٻہوں مبارکباد پیش کریساں کہ ٻہوں اچھے شاعر ہن، اچھے، انہاں دی بڑی خدمات ہن۔ انہاں اپݨی زندگی ساری سرائیکی خدمت کیتی ہے، بھاویں جیڑھے وی کہیں طریقے نال وی انہاں خدمت کیتی سرائیکی دی۔ اچھے دوست ہن، اچھے شاعر ہن۔ انہاں دی اڄ کتنی کتاب، چوتھی، میں خیال تریجھی کتاب آندی پئی ہے، ݙوجھی کتاب آندی پئی ہے، ماشاءاللہ۔ اور اللہ تعالیٰ ایندے قلم برکت پاوے۔ السلام۔